قدوس میکوں پتہ نہیں کیوں روک گھدے۔ آوے جان چھڑواوے، کیا مسئلہ ہے، پتہ نہیں کیا واسطے میکوں فون کیتی پئے۔ امدا ہی کائنی۔ اوئے آ ڳیا، اوئے آ ڳیا یار، آ ڳیا۔ آ تاں ہک منٹ تلے لہہ آ۔ تلے لہہ آندا۔ ابا کم کار آلے تھی ڳئے وے تساں۔ ہاں۔ اساں دیاں ڳالھیں نہیں وے سݨدے تساں۔ یار ہݨ کیا ڳالھ سݨوں، تیری ڳالھ کوئی ہووے تاں سݨوں۔ میں تیکوں آکھیم میکوں اپݨے نال رکھ گھن مزدوری دے اُتے۔ توں تاں ہݨ میری ڳالھ ہی نہیں سݨدا۔ واہ، مزدوری ݙاڈھی اوکھی ہے، تیرے کنوں کائنا تھیسے۔ وے کائنا تھیسے کیا مطلب ہے؟ میری جاہ تے مزدوری توں کر گھنیں، ݙیہاڑی میکوں ݙے ݙیویں۔ واہ، بہت اچھے بھئی، مزدوری میں کراں، ݙیہاڑی تیکوں ݙیواں۔ اوئے اچھا، تیرے نال ہک میں ڳالھ کرݨی ہے۔ جلدی کر جلدی، میرے کنے ٹائم تھوڑا ہے۔ اے اپݨی نال والی وستی نہیں؟ نال والی وستی۔ ہاں۔ ہاں۔ ایندے وچ او جیڑھی بیوہ مائی رہندی ہے۔ ہاں۔ ہاں؟ یار، میکوں ہوندے نال محبت تھی ڳئی ہے۔ دماغ صحیح ہے تیرا؟ او تیری ماں دی عمر دی ہے، توں آہدیں تیکوں محبت تھی ڳئی ہے اوں نال۔ وے ولا کیا ہے یار، ماں تاں کائنی نا، ماں دی عمر دی ہے نا۔ محبت اے چیز کائنی ݙیکھدی رہندی، چھوٹی ہے، وݙی ہے، تمام وݙی ہے۔ او بھاویں میری ݙاݙی کنوں وی وݙی ہووے ہا، لیکن محبت تاں محبت ہے نا، کہیں نال وی تھی سڳدی ہے۔ او خدا دا نام من، محبت ݙیکھ تے کریندی ہے، کیا ݙاݙی دی عمر دی مائی ہے، ہوں نال توں محبت کیتی پئیں۔ بہرحال میں تیکوں ݙس ݙیواں، میکوں ہوندے نال محبت تھی ڳئی ہے تے میں اڄ ہوندے نال، او کیا آہدن، آئی لو you آہدا پیاں۔ میں اوندے گھر ویندا پیاں۔ ہاں۔ تے میں ہونکوں ونڄ تے ایہا ڳالھ کریندا پیاں کہ توں میکوں چنڳی لڳدیں، میں تیرے نال محبت کرینداں، میں تیرے نال شادی کرݨ چاہنداں۔ میں اوندے کنے ویندا پیاں۔ ہاں، ونڄ، ونڄ ولا ونڄ تے کھا کھلے۔ وے کھلے کیا، مشورہ ݙے نا یار۔ مشورہ تے کیا دا ݙیواں، ونڄ تے کھلے کھا، ونڄ آکھ۔ وے یار، ہݨ عجیب آدمی ہے توں تاں یار۔ ہݨ توں ٹھیک ہے، توں کم تے ویندا پئیں، لیکن کوئی تاں میکوں مشورہ ݙے کہ بھئی میں اونکوں آکھاں تے ونڄ تے اونکوں آکھاں کیا؟ بس توں چھوڑ ݙے ہوندی جند، ہوندے کنے ونڄ ہی نہ۔ تیرے کنوں تاں مشورہ گھنݨ دا ٹکے دا فائدہ کائنی۔ او مشورہ تیکوں صحیح تاں ݙیندا پیاں، ہݨ تیکوں کھلے لوا ݙیواں۔ وے کھلے کیوں لویسیں میکوں توں؟ بلکہ ݙیکھ، او ہے پتہ کیا بیوہ ہے۔ بھلا ہوندا اڳوں پچھوں کوئی کائنی۔ جے میں ہوندے نال شادی کر گھنساں، میں ہوندا سہارا بݨ ویساں، او میݙا سہارا بݨ ویسے۔ بس میکوں چنڳی لڳدی ہے۔ بہرحال ڳالھ سݨ، میں اونکوں ونڄ تے آہدا پیاں، بھلا ہوندے بعد وچ ݙیکھسوں۔ جیڑھا کجھ تھیسے ݙٹھا ویسے بھلا۔ محبت دے وچ کھلے، بُجھے، اے چاٹاں، اے کوئی ڳالھ نہیں، اے جوانیں کوں لڳدے رہندے۔ ونڄو، ونڄو، کھلے کھاؤ ونڄ تے۔ اوئے، چنڳی کوئی دعا نہ ݙیویں توں، ونڄ، میری دعا ہے ٻچہ، توں ونڄ کامیاب تھیسیں۔ تیݙی قسمت ہری پئی ہے، توں کھلے کھاوݨے ہی کھاوݨے۔ اساں تیکوں جتنا روکوں، توں کائنا رکسیں۔ اوئے، ہیں وستی اچ ریکارڈ بݨ ویسی کہ وݙی عمر دی معشوق ہے شیدی دی۔ پاڳلا، تیکوں کیا پتہ؟ ہاں، ریکارڈ بݨ ویسی، ریکارڈ تیݙا چنڳا بݨ ویسی، جو چنڳے کھلے کھا تے آندا پئیں۔ چلو، ہاں۔ میں ولا ہݨ سدھا ہوندے کنے ویندا پیاں۔ ونڄ، ونڄ۔ میں ونڄ تے ہونکوں اڄ آہدا پیاں، جان، آئی لو you, توں میکوں چنڳی لڳدیں، میں تیرے نال محبت کرݨا ہے۔ بس ٹھیک ہے، ہسپتال ہی ملسوں، گھبرا نہ توں۔ او جانی، پرتے آ وے۔ او خیر ہے، کم تے نہیں ڳیا؟ کم تے تاں ڳیا ہم، کم توں آندا پیاں۔ اچھا، اے ڳیا ہئیں تاں ولا وقتی ولیا آندیں، کیوں کم کائنا کیا؟ کم کر آیا، جیڑھا ہے سارا کر آیا۔ اچھا۔ ہاں بابا، کاری کاری نا، منٹ کم شم کر تے کم ٹھیک چلدا پئے؟ الحمدللہ۔ ٻی ڳالھ سݨی ہے وے؟ وت کیا تھی ڳئے، خیر ہے؟ اے شیدی نہیں، شیدی۔ ہاں۔ اے چاچے گیڑی والا۔ اتھاں ٻہہ، اتھاں۔ تسلی نال میکوں ڳالھ سݨا، تسلی نال۔ شیدی جیڑھا نا، اے جیڑھے ڳالھیں ہوندے نا، ایندا عجیب طریقے ہوندے نے، ولا میکوں سکون نہ سݨدا۔ ہاں، ہݨ ݙس۔ اے شیدی نہیں؟ ہاں۔ چاچے گیڑی۔ ہاں۔ ہاں۔ اے تریجھی وستی نہیں اپݨے کنوں؟ توں ڳالھ کر۔ اے ہوندے وچ اپݨے کنوں وݙی عمر دی مائی نال عشق لڑائی پئے۔ تے ولا لڑاوݨ اے، تیکوں تکلیف تھیندی ہے کیا؟ اے خدا دا بندہ، ہوندی ماں دی عمر دی ہے۔ پر ہوندی مرضی ہے، ہوندا دل ہے، او محبت کریندی ہوسے، اخلاق ݙیندی ہوسے، پیار ݙیندی ہوسے، محبت ݙیندی ہوسے۔ اوئے اڄ کل نوجوان چھوکرے نا جیڑھا ذلیل کر سٹیندے ہن، سمجھیے؟ نخرے نال ہوندے ہن۔ ہتوں اپݨے کوں عمر نال زیادہ توجہ کریسو نا، او محبت وی کریسے، پیار وی کریسے، اخلاق وی کریسے۔ سمجھ، ایہا مرد کوں چاہیدا ہوندے، اخلاق، پیار، محبت۔ اگر کریندا ودے تاں تیکوں کیا تکلیف ہے؟ ٹھیک ہے، اچھی ڳالھ ہے۔ میکوں کوئی تکلیف کائنی۔ بس ولا۔ ہونکوں آکھݨ ڳئے، آئی لو you. اوئے ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے جیڑھے اونکوں آئی لو you کریسے نا، تے لڳسن ایکوں کھلے۔ سݨی، تے ولا اے بندے دا پتر بݨسے، اے وی پورے بودن والے کم کریندے، ات نچ مچی ودے۔ یار، بیکار چھوکرا نکتے اپݨی وستی، اللہ قسم اپݨی وستی دا نک پوی ودے۔ وے او خاندانی لوک ہن، انہاں کوں جیلے پتہ لڳے نا، ایکوں ڈھا تے مار ݙیسن، او ڈھا تے مار ݙیسن نا۔ سݨی، جیلے دنیا ݙیکھسے، ایہو کوں تاں میں چاہنداں جو کتے پھسے گاڑی دے وچ تے تھیوے ذلیل۔ ولا ایندا ماء پیو دا نک کپیسے، ولا پچھساں ہوندا شیدی، اساݙے کوں جیلے نکھڑیں، اے حال تھئے۔ اوئے اساں کوں جانی مشورے ݙیندے ہاسے، صاف ستھرے تے چنڳے۔ اساݙے مشورے تے عمل نہیں کیتا انہیں۔ ولا ہݨ نبھیوے، میں چاہنداں جو اللہ کرے کہ ڳاری اچ پھسے۔ اڄ پھس ڳئے ولا۔ اڄ کھلے کھا تے ولسی۔ ݙیکھ، پتہ کیا، نوجوان چھوکری ہوندی ہے نا، بندہ سوچیندے یار چلو انہاں نال رشتہ ݙے گھن کر۔ یار او بیوہ عورت ہے، ٻڈھڑی وی ہے، پر ہوندے خاندان برداشت کریسن اے چیز؟ حالانکہ پتر جوان ہوسن ہوندے۔ بالکل۔ اے کھلے کھاوے کھاوے، تے ہݨ میݙا دل خوش تھیسے جو کیویں اپݨے رپھڑی کنوں دور تھئے تے کھلے کھاوے کھاوے۔ یقین کریسیں نا، اے ڳالھ کر تے نا توں میݙا دل خوش کیتی۔ شام کوں تیکوں نا میں مٹھائی کھویساں۔ اچھا۔ وے میں چاہنداں جو اے مئی کنوں کھلے کھاوے تے میں ڈھول ڳچی اچ پا تے نا پوری وستی اچ نا منادی ݙیساں جو شیدی نا اڄ مئی کنوں کھلے کھا تے آئے۔ تے میں ایندے وی نک پاوݨا ہے، ایندے ماء پیو دے نک پاوݨا ہے۔ ولا میݙے دل کوں سکون ملسے جو کیویں رپھڑی نال جتائی ہے تے کیویں انجام پاتے۔ ونڄ وے جانیا، دل خوش کر ݙتی، واہ، یقین کر ہاں ٹھار ݙتی۔ میں اتنا ایکوں بدنام کریساں، اتنا بدنام کریساں نا، ساری زندگی دے اندر ݙکھ کڈھیساں، ݙکھ۔ سݨی؟ ٹھیک، ٹھیک ہے، ہݨ تیکوں ݙسا ݙتے نا۔ اوئے، توں ݙس تے نا میݙا دل خوش کر ݙتی، اڄ تاں میݙا ݙینہہ وی کوئی لکی ہے۔ یعنی ہݨ توں ونڄ۔ اچھا۔ سݨی؟ تے میں وی سپیکر تے نا کھڑا کھڑا تے نا اعلان کریساں جو شیدی دی ماں کولوں وݙی ہے ایندی معشوق ہے۔ ہک ہک کوں آکھساں۔ سݨی، ہݨ توں ونڄ۔ ٹھیک ہے۔ میں تاں سئیں وݙا روکے ہوں کوں۔ بس چنڳا کیتی، چنڳا کیتی، منہ تے بجا مارے ہا توں۔ میں تاں سئیں ہوں کوں ڈھیر سمجھے۔ میں ہوں کوں آکھے مڑ ونڄ، مڑ ونڄ، چنڳا رہ ویسیں۔ ہوں کوں تاں شوق چڑھیا پئے سئیں عشق لڑاوݨ دا۔ واہ وے جانیا، کوئی حال کینی ودے۔ اوئے ایہو جہے بندے کوں نا ٻݙ مریندے ہو توں، جیڑھا ٻݙݨ دا شوق ہووے نا، اونکوں ٻݙ مریجے، ایہو جہے ٻݙ مرن۔ سمجھیے؟ بس ولا آپے کھلے کھا تے مڑ پمسے۔ توں ونڄ تے مشوری کر، تے میں ویندا گھر۔ اوئے ہݨ تاں میݙے دل دی سک دی ڳالھ پوری تھی اے۔ اللہ دا بندہ، او بدنام کریساں، او بدنام کریساں، جیڑھا ساری زندگی یاد کریسے۔ میڈم۔ جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ہے تہاکوں؟ ہیں، تساں میݙا پیچھا کریندے پئے وے؟ میں اڳے تہاکوں کئی واری ݙٹھے می، لیکن میں چپ کر ڳئی، میں کہ شاید میکوں وہم پوندا پئے۔ کیا وجہ ہے؟ کیا مسئلہ ہے تہاݙا؟ اصل وچ نا میں تہاݙے نال ہک ڳالھ کرݨ چاہنا۔ تساں نا میکوں چنڳے لڳدے وے۔ کیا؟ تے میں تہاݙے نال محبت کرنا۔ اے کیا بکواس ہے؟ تساں میݙی تے اپݨی عمر دا کوئی لحاظ ہی رکھو چا۔ بݨدی ہے ساݙی محبت شحبت؟ او نہیں، بݨ ویسے محبت، بس تساں ہاں چا کرو تے میں اپݨے گھر والے کوں تہاݙے گھر بھیج ݙیساں۔ تہاݙا دماغ خراب ہے، ٹھیک ہے؟ میݙا ٹائم ضائع نہ کرو تے ونڄو اپݨی عمر دی کوئی لبھ تے ہوندے نال ونڄ تے پیار کرو۔ تساں میکوں چنڳے لڳدے وے نا، میں تہاݙے نال محبت کرنا تے میں تہاݙے نال ہی شادی کرݨ چاہندا۔ تساں میکوں نہ ملیو وے نا، میں ݙیکھاں خودکشی کر گھنساں، میں تہاکوں آہدا پیاں۔ میݙی ڳالھ سݨو، میݙے کول انہاں چیزاں واسطے ٹائم کائنی، ٹھیک ہے؟ میکوں اپݨے گھر کوں ݙیکھݨا ہوندے، صحیح ہے؟ تے تساں اے فضول ڳالھیں چھوڑ تے کوئی اپݨے ماء پیو کوں آکھو تہاݙی شادی کروا ݙیون۔ ہاں، تے میں ماء پیو کوں ونڄ تے آہدا نا، تے میں تہاݙے نال شادی کرݨ چاہندا۔ لیکن میں شادی نہیں کرݨا چاہندی۔ تہاݙا شوہر تاں فوت تھی ڳئے نا، تساں ہݨ گھر دے وچ کلھے رہندے وے، تساں اگر میݙے نال شادی کر گھنسو تاں کیا تھی ویسے؟ تے میں ایں عمر شادی نہیں کرݨا چاہندی۔ کیا عمر ہے تہاݙی؟ بس تساں میݙے کولوں 5، 6 سال وݙے ہوسو۔ تے وݙی ہاں نا، ایہا ڳالھ ہے نا۔ تساں اپݨی عمر دی کوئی لبھ گھنو، تہاݙے ماء پیو لبھیسن، کوئی سوہݨی چھوہر تہاݙے کیتے لبھیسن، تہاکوں پرنا ݙیسن۔ بہرحال میں تہاکوں آہدا پیاں وے، تساں اگر میکوں نہ ملیو وے نا، میں ݙیکھاں ونڄ تے خودکشی کر گھنساں، تے میں خط لکھ تے سٹ ویساں کہ میں ہنہیں دی وجہ توں خودکشی کیتی ہے میں۔ اوئے، میکوں لڳدے تیرا نا دماغ خراب تھی ڳیا، پاگل تھی ڳیا توں۔ چپ کر تے اتھوں ونڄ پیا۔ ہاں، ہاں، میں پاگل تھی ڳیا، میں واقعی پاگل تھی ڳیا تہاݙے پچھوں۔ تساں میکوں نہ ملیو وے نا، میں زہر کھا تے مر ویساں، میں تہاکوں آہدا پیاں۔ دفع تھی ونڄ توں، دفع تھی ونڄ، دماغ نہ خراب کر میرا۔ میری ڳالھ تاں سݨو، میں تہاݙے نال شادی کرݨ چاہندا، تہاݙے نال محبت کریندا میں۔ اگر تساں میرے کولوں وݙی ہوے تاں کیا ہے؟ کل وستی ڳیا، وستی والے یکے چھک چھک تے خراب کر رکھے نے۔ پٹرول ہی ہے سے پیا، کیوں نہیں چلدا پیا؟ اڄ حال سݨاواں تیکوں، مزے والی خبر ہے، مزے والی ڳالھ۔ ہاں؟ ہاں، او شیدی نہیں شیدی؟ ہاں۔ کوئی او کوئی بیوہ عورت ہے۔ اچھا۔ ݙوجھی تریجھی وستی ہے۔ اچھا۔ تے ہوندے نال نا اوندی محبت تھی ڳئی، پکی رانے، پکی۔ حالانکہ اوندی ماں کولوں وݙی ہے۔ سݨی؟ جی ہاں۔ سݨ کیتے۔ ہاں۔ ہݨ لہذا مہربانی کر، میݙا موٹر سائیکل خراب تھی ڳئے۔ اچھا، میکوں اے ݙس، توں آہدا پیا وے ݙوجھی تریجھی وستی، ݙوجھی تریجھی تے ہے کنا، او تاں اڳلی وستی ہے۔ چلو، اڳلی ہے تے پچھلی ہے، آپاں کوں کیا؟ ہݨ میں ویندا پیاں اوندے پیو کوں ݙسݨ۔ اچھا۔ سݨی، ولا اوندے چاچے کوں ݙسیساں ونڄ۔ اچھا۔ میں پوری وستی اچ نا، جیویں بھا مچدی ہے نا، ایویں مچا ݙیساں۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے، میکوں اے ݙس، تیکوں ݙسیا کہیں؟ اوئے، میکوں جانی ݙسے، تے جانی کوں ہوں ݙسے۔ سختی چاتی ہے، ہاں، سختی چاتی ہے شیدے دی، انہیں جانی دی کر ݙیسے۔ جانی دے میکوں نہ ݙتے۔ تے میں تاں ایویں ہوا پھلیساں، ایویں پھلیساں نا جیویں اندھاری ہوندی ہے۔ ٹھیک ہے؟ اگر تھی سڳے نا، توں وی لوکیں کوں ݙو ݙو کر۔ میں اوندے پیو کوں آکھݨ ویندا پیا، اوندے چاچے کوں آکھݨ ویندا پیا، پوری خاندان کوں آکھݨ ویندا پیا، ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، ایندی خیر ہے، اے بݨوا گھنسوں، ٹینشن نہ کر، میں مستری کوں سݙی آندا۔ واہ، توں ونڄ۔ ہیں تاں رپھڑی پوری وستی رپھڑ کھنڈیسی ہوندا وی۔ گیری ٻیٹھی وے۔ او کون ہے؟ او رپھڑی، رمضان رپھڑی یار، ٻیا کون تھی سڳدے؟ آ پیا، آ پیا۔ اے وا چندرا پتہ نہیں کیویں آ ڳئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ شکر ہے اللہ دا۔ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ خیر تاں ہے، ݙند توں ݙند پئے ملدن۔ بس اڄ ماشاءاللہ خیر خیریت دا ݙینہہ گزرے نا۔ اچھا۔ اڄ میرے کیتے شاید لکی ݙینہہ ہے۔ اچھا، ٻی ڳالھ دا پتہ ہی؟ کیا دا؟ یار، اے بڑا سیاݨا ہے، من مچلا بݨدے، من مچلا۔ ہر شے دا تیکوں پتہ ہی ہوسے، ولا آہدے کیا دا؟ کیا دا؟ وے کیا ہے، کیا تھی ڳئے؟ یار، میں تیکوں ناراض ہاں یار۔ او یار، اوندی شادی کریندا پئی، میکوں ݙسا نہیں وی یار۔ اوے دماغ خراب ہے، اوندی شادی کریندا، کون آکھے تیکوں شادی کریندا پیا وے؟ لے، پوری وستی کوں پتہ ہے، ہک ہک ٻال کوں پتہ ہے، وݙے کوں پتہ ہے، سارے کوں پتہ ہے کہ شادی کریندا پیا۔ اوے چٻا نہیں وے، میرے خیال ہے خواب وچوں اٹھی تھئی۔ ہاں، کہنا جاڳدا ٻیٹھی، جاڳدا ٻیٹھی۔ او یار، توں میرے اڳوں نا تتر نہ ݙکھا، تتر نہ ݙکھا۔ میکوں پتہ ہے ہر شے دا، توں میں لکیندا پئی۔ شیدی اپݨی شادی کیتی ودی۔ سݨی؟ اوے دماغ خراب نہ کر وے۔ یاری تیکوں ہوں ݙینہہ پتہ لڳسے، جݙاں او چند چڑھ چمسے شیدی۔ اوے دماغ خراب نہ کر، ڳالھ کھول تے کر، میکوں ٻجھارتاں نہ پا۔ وے او عمر وݙی دی نا بیوہ عورت ہے۔ سݨی، نال والی کوئی وستی ہے۔ ہوندے نال او محبت تے پیار کریندے اور اوندے نال سݨم شادی کریندا پئے۔ گھنو۔ اوئے آپ تاں چندر ہی، توں ولا ٻنہیں دے اتے الزام، میرا پتر ایہو جیہا کائنی، شریف ٻال ہے، حالی اوندی عمر کائنی۔ جے تک او کم کار کائنا لڳسے، اوندی میں شادی کرݨی کائنی۔ وے گیریا، ایہو جیہے گھنے گھٹے جیڑھے پتر ہوندے نا، گھنے گھٹے، وݙے لمبے کم کر ویندے ہن۔ سمجھیے؟ جیلے تیکوں ہک ہک وستی والا ݙسیسے نا، چھوٹا وی ٻال تے وݙا وی ٻال، ولا تیکوں میرے ڳالھیں یاد امسن، جو رپھڑی ڳالھیں صحیح کر ڳیا تیکوں۔ اوئے توں ہئیں شیطان نامرادا، ساری وستی اچ تیرے رپھڑ مشہور ہن۔ نہ میں رات دا خواب ݙٹھے میں، جے تیکوں آتے آ۔ اوئے توں رات دا کیا ݙینہہ دے خواب ݙیکھݨ والا ہئیں، توں او چندر ہئیں، تیکوں کتھاؤں کر لقمہ نہ ملے، توں شیطان کیتے آوے نہیں، کئی تیکوں بجا نہ ݙیوے، ول توں شرارتیں تے آوے، توں تاں ہئیں کھلے وا 24 گھنٹے دا۔ ہݨ توں ڳالھ کر گھدی نا، اساں بے نکے لوک ہیسے، اساں بے نکے لوک ہیسے، ساݙا بچپن دا یار ہی، جیڑھا میں تیکوں آ تے ݙسݨ آیا، حالانکہ میں تیکوں ݙساں کائنا ہا۔ اوئے بے نکا ہئیں تاں او بے نکا رہے، نامرادا، کہیں دے گھر اچ خوشیاں تھیوݨ ݙتیاں کر۔ بھلا ایندا مطلب ہے توں راضی ہیں نا جیڑھا خوشیاں تھیوݨ ݙے؟ اوئے نامرادا، کائنی، کائنی۔ تو بھلا ایہا میں تیکوں آگاہ کراݨ آیا جو شیدی کوں اگر انہیں شادی نہیں کیتی، نکاح نہیں پوایا، تو ہوں کوں بندے دے پتر کوں روک، نہ تاں نک پوا کھڑسی، نک پوا کھڑسی، جیڑھا بچا ودی۔ یاری، سیاݨے سچ آہدن، بھلے دا دور ہی کائنی۔ وے آپ کنوں نا وݙی معشوق رکھی کھڑے، آپ کنوں وݙی معشوق۔ ہاں وے، بھلے دا دور کائنی، ہاں۔ شیطانگی دا دور کائنی۔ توں ہی شیطانگی۔ نکل، نکل۔ نامرادا، چندرا چوک دا۔ اے نامراد اڄ آوے تاں ایں کنوں میں پچھداں۔ اے چندرا ول میں نویاں ہی ڳالھیاں سݨدا ودا اڄ کل۔ نامراد کوں عشق دا بھوم پئے ڳئے۔ کھٹا نہ کماواں تے پھرول تے ڳلا کھاواں۔ لعنت پویس منہ کوں، نہ کوئی کم کریندے، ہتھوں وستی اچ نک پئی ودے۔ ایہو چندرے چندرے بندے ہی سارے نال ڳالھیں کر تے ونڄن۔ ظلم نہیں یار، ارمان لڳدے۔ ہائے وے، جیہا گندا زمانہ آ ڳئے۔ اڄ دے چھوہر چھوہریں نہ پیو ماء کنوں پچھدن، نہ کوئی ڳالھ نہ بات۔ اپݨے رشتے آپ چئی ودن۔ وے دھاڑ وے، جیہا کھوٹا زمانہ ساکوں ݙیکھݨا پئے ڳئے۔ بے عزتی کرے کرے پیو اوئے ماء۔ ابا، کیا تھی ڳئی؟ اوئے، کہیں نال کیا تھی؟ واہ واہ لعنتیا۔ اے کیا سݨدا پیا وے میں؟ کیا سݨدا پئی؟ جو تیرا دل کرے سݨ، عطا اللہ سݨ، اجمل ساجد سݨ۔ اوئے، پہلے توں میرے ݙوجھا مندے دا سݨ، ݙوجھا مندے دا سݨ۔ کیا؟ لعنتیا، ساری وستی اچ ہل ہل مچی کھڑی ہے۔ ایویں تاں اندھاری اچ شاپر نہیں امدے، جیویں تیرے علامے پئے امدن۔ وستی دا ٻچہ ٻچہ ایہو پیا آہدے، اے سئیں نال آلی وستی دی ہک ٻڈھی رن کوں پھسائی کھڑے، ماء کنوں وݙی ہے۔ وے چندرا چوک دا، ہیں کنوں کوئی وݙی کائنا ہئی، جیڑھی ݙاݙی وی سݙ گھنیا تے مکالا ہی پل گھنیا۔ اوئے ابا، محبت محبت ہوندی ہے، کہیں نال وی تھی سڳدی ہے۔ او وݙی عمر دی اتنی وی کائنی، بس میرے کنوں 10، 12 سال وݙی ہوسے، 20 سال وݙی ہوسے، کوئی ڳالھ نہیں۔ محبت اے چیزاں کائنی ݙیکھدی رہندی ابا۔ بہرحال میرے کول محبت تھی ڳئی ہے۔ اوئے لعنتیا، اڄ دے دور اچ محبتاں شوبتاں ختم تھی ڳئن۔ اڄ اے پیسے دی یاری ہر بندے نال، ٹھیک ہے، اپݨے عمر دے لحاظ نال کوئی ݙیکھے ہا، چلو میکوں وی سمجھ آوے ہا۔ ہݨ جیڑھی ٻڈھڑی رن ہوسے، نہ تیݙی خدمت کر سڳسے تے نہ گھر چلا سڳسے۔ ابا، میکوں کائنی پتہ، بس میکوں ہوندے نال محبت تھی ڳئی ہے تے میں ہوندے نال شادی کریساں۔ بس او میری وݙی عمر دی معشوق ہے، تاں کیا ہے، لوک ڳالھیں کریندے رہندے تے لوکیں کوں ڳالھیں کرݨ ݙے توں۔ جیں ویلے میاں بی بی راضی تو پھر کیا کرے گا قاضی؟ کیا کرے گا قاضی؟ ہاں۔ تے جیڑھا چا ویسے کھلے لا تے بازی، میں تیکوں او تک ہݨ ٻاہر نہ نکلݨ ݙیواں، جے تک تیݙے سر توں اے بھوت نہ نکلے۔ لعنتیا ڄل، میں تیکوں قید کرینداں، نہ تاں اتھے میں تیݙی ڳچی کپ تے رکھ ابا، میں تاں ݙس ݙیواں، میں شادی کرساں تاں ہوندے نال کریساں، بھاویں کجھ تھی ونڄے۔ وے لعنتیا، بچدی عمر میݙی دی عزت بچا وے۔ لوک میکوں طعنے مہݨے مار مار تے مار گھتیسن۔ کیوں ان میکوں ذلیل کیتی ٻڈھیپے اچ، آپ وی ذلیل تھی۔ ابا، میری ڳالھ سݨ، بس میری خواہش ہے نا، توں ونڄ، توں ونڄ تے میرا رشتہ منگ ہوندے کنوں۔ ہوندے کنوں؟ ہاں۔ ہوندے کنوں تے میں تیرے کیتے سر۔